لا. ليش؟ مش عارفة شو أبو ابشري. طلال، صميم، شو رأيكم؟ عادي عادي، احكامي سهلة. اه مرة انتوا العراقيين ما شاء الله عليكم بتجننوا شكلكم ويعني ورجولي وكذا، بس قفز بالأحكام الارنب، هون. صاح الارنب. لا شوف إذا سنايبر ما بده يتحداني بالصراحة، لا شوف أنت بتتحداني ولا لا، في اوكي، خطوط خمس حمراء ولا شو؟ اسئلة و skip واحد، تمام. في خطوط حمراء. مفتوح عادي، خمس اوكي اسئلة يلا. skip واحد. okay بلش معي. ابشري. بلش تفضل. مو سؤال، بس لازم نعرف انه عندك حبيب او متزوجة. لا، كنت. كم مرة خاينة زوجك؟ طبعا هاي صراحة. إيه. ولا مرة. تمام، سؤال إلك. اسمع شو بقول لك، لا عمار حتخسر. يلا عادي. ايوه قلت لي ما في خطوط حمراء. okay. عادي. ابو سلار شو اسال اسئلتي؟ سيلي بابا سيلي، أهو راح أسوي لي هاي السؤال، أنتي أسيني أس لا ما أنتي. تتغالى هيك، انا مش شايفتك على فكرة، الشاشة سودا ما بعرف ليه. أحسن. احسن، لا بعدين بشوف ال guest. أمم، مم. يلا okay. خلصيني. مع كم وحدة كنت بعلاقة جنسية؟ مع كم وحدة؟ كنت بعلاقة جنسية. بس مع حبيبتي السابقة، شو؟ وكنت ناوي زواج، هذا هو خلاص. واحدة يعني. يلا السؤال مم. عندك. حلو، أنا هذيك أسئلة وتقصر عبالي أستحي إنه خايف. لا لا لا، أنا سؤالي. بعدني على الخفيف. عادي عادي، أنت مو تسألين كم أحد ماسكك قبل زوجك يعني؟ شو؟ كم مرة إنه أحد إنه يعني نايمة معاه قبل زوجك؟ ولا واحد. كذابة. لا مش كذابة. من أسئلتك أنا كذابة. اتجوزت صغيرة، أنا اتجوزت صغيرة لأنه هاي آه الأسئلة اللي انسألتها. ماشي. وعليكم مهم. السلام. السؤال اللي أنا هاي الأسئلة اللي انسألتها عمار، أي بشري. لهيك عم بجاوبك بكل سهولة. مم. هي مو أسئلة، هاي فضايح. يلا يلا ابدي اسئلي. okay okay okay، ما تخاف. من يخاف؟ أم، هسأل السؤال شوي بطريقة مختلفة لحتى ما ياخدوا اسئلي فكرة غلط اسئلي. عني، بس أنا بدي أحرجه. مم. أم، لما الولد أول ما بيخلق ولد بيطهروه صح؟ مم. فلنفرض إنه أنت ما طهروك وأنت صغير، مم. تقبل يطهروك وأنت كبير بدون اي بنج بدون شي، اي. بس قدام الناس يعني. اي عادي. okay يلا السؤال عندك. انت زاحفة؟ شو يعني هاي؟ يعني شلون ملطلطة، يعني انه كل يوم تقفزين على شاب، هيك تقامزين من شاب لشاب. ما فهمت برضه. يعني انه كل يوم انه هيك تقامزين على واحد او تصادقين واحد او تحجين ويا احد هيك شيء. لا. تمام. شو عم تضحك؟ مع اني ما فهمت شو يعني كلمة زحف، يعني غير لما انت قلت يعني. مثل يعني الفراشة يوميا تتعرفي. على واحد. لا يلا لا تمام. اكيد لا. اكيد لا. يلا قلت السؤال، بعد لي سؤالين. مم، والله الأسئلة هلا صاروا يقولوا لي هاي البنت خبرة يعني أنا الأسئلة. الكتاب باين من عنوانه. لا ولا مرة، بس أنا السنايبر اللي خلاني أفكر بهيك أسئلة، لأني أنا قال لي مستحيل ألعب معك لعبة الصراحة. يلا تمام، السؤال لك. مم، مم. مع كم وحدة باليونان بتحكي خاص؟ معك بس انه اللي عيب يدخلوا يا لي رنا، عيب سناب. تغلطي يا رنا، بس عيب يا رنا، عيب يا رنا. لا لا لحظة، لا تجاوبين ال comment، ممكن اول ما مم. تنزلين انا احكي وياهم واعرف من اللي. okay. Okay. وانا راح اشتغلهم هسه ثواني، ما احكي، بس يدخلوا لي سناب، بس مجرد سلام يدرون، والكل اتحدى وحده انه اذا ما قال لها اختي، كل مثل خواتي يعني معتبرهم. يعني ما بتحكي ولا مع واحدة خاص؟ لا، ما اعتقد، مستحيل، انه مجرد سلام وشوقت تبيث او شوقت وين رحت وهيك شي بس. السؤال عندك. سؤالي، هم تحسين بروحك مرات تصيرين تافهة؟ انه ما عندك شخصية؟ ما فهمت. هم تحسين ممكن بروحك تحكي تافهة؟ شوي شوي فصحى عشان أفهم عليك؟ هل تحسين بروحك مرات تافهة أو بدون شخصية؟ لا. سؤال عندك. إذا أنت حبيت وحدة من عرب 48، عرب فلسطين، ممكن تتحدى الظروف وتروح عندها؟ لا. ليش؟ أول شيء ما يعطونا فيزا أو جواز صعب، وهي ولا لا ما لا، يعطوها. سيبك من هاد كله، سيبك، خليني بيعطوك إذا تزوجتها بالأردن لم شمل بتروح عادي، بس أنا عم بحكي لك أنت كعمار تتحدى الظروف وبتروح بتعيش معها هناك؟ لا. بقدر أعرف السبب؟ سبب شخصي، ما أريد. تعقليني بيها قوة، ما أريد. إيه، بس سؤال عندك. إنه داخل إسرائيل أويلي. السؤال الأخير. ثلاث أكلات أمريكية خيروها إنه تاكليها. ثلاث أكلات أمريكية، إنه إيش ثلاث أكلات أمريكية بالعالم، تختار اثنين وتتركين واحدة. الأولى بيها عسل بعرور، ثانية كافيار أو لحم خنزير. الأولى عسل إيش؟ عسل وبعرور. الثانية شو يعني عسل بعرور؟ فشار. أو الثانية كافيار، وأنت ما تعرفين شنو الكافيار، أو لحم خنزير. شو التركين؟ الكافيار معروف، السمك، بيض السمك الكافيار. طيب شو بس التركين؟ الأولى أنا ما فهمت، العسل العادي يعني؟ لحم خنزير أكيد لا. طيب خلاص، هذا السؤال، السؤال إلك. نعم، وأنا أسألتك أسئلة صعبة وما قلت skip. لا لا لا. What؟ سؤالك إلك. مين أكتر 3 أشخاص باليوناو بتحبهن، ومين أكتر 3 أشخاص باليوناو بتكرهن؟ شباب وبنات يعني؟ شباب وبنات. الأشخاص اللي أحبهم باليوناو، شيخ صميم، يونس، وأكو شاب صغير بالعمر كلش يعني، يبث هيج إنه من أدخل على البث مالته أباك واحد عمره 70 سنة، مواضيع شيء حلو هيج يعني، هو مع العلم صغير يعني، دائما أدخل له وأتفرج عليه يعني، شوف هيج أخلاقه وتربيته وما أدري شنو وتعامله يعني مع الناس. ومع العلم هو الولد إنه يعني مشوه، بس هيج تعامله وهيج تحسين الدنيا غير عنده. حلو. وأكثر ثلاثة، يعني الأشخاص اللي أكرههم أكو بدون ذكر الأسامي، واحد إنه صعد بالبث وسألوه أنت شنو ديانتك؟ لا، هو مع عراقي. ذكر أسامي، مع ذكر. لا، لا. لا، ما مع راح ذكر. أذكر. إنه قلت سألوه ثلاث سؤال أشخاص. طائفي إنه أنت شنو، ما قال لهم عراقي، قال لهم لا أنا كذا. بعدين قالوا له أوقف وأقسم. أول مرة أشوف بحياتي واحد على مود برنامج ينكر أصله، على مود طائفته أو شيء. والثاني صبغ ظافيره، يعني هاي الصبغ مال البنات ولبس هاي هدوم البنات وظل يرقص. ما احترمته طول حياتي ويسوي نفسه مشهور، وهذا هو. هذا هو. طيب، هلا شو بدنا نعمل؟ احنا جاوبنا. ميرا على راسي ومنورة خيتي ونورتي، وهاي اسئلتك الصراحة خبصتيني بيها، يعني ما راح تقدر وما ادري شنو. ايه؟ انت منورة عم اقول تحكي لك، بسرعة. منورة منورة على راسي خيتي. من نورك، الله يسعدك عمار. تسلمين على ال guest. وما تواخذنا يعني، بس لا انه. عادي، صدق كذب. الله يسعدك، تسلم لي. فدوى القلب منورة. يعطيك ألف عافية. نورتي. السلام عليكم. وعليكم السلام. نورتي خيتي. بنورك أخويا. ماذا شلونك؟ تفعلين؟ شو تسوين بال guest؟ احكي لي. والله كل شو شي ما تريد؟ أسوي. اعترفي، قاعدة شو تريدين؟ قعدت من النوم، كان يطلع لي عمار يبث الآن، كان أفوت. اعترفي. شو أعترف؟ ليش؟ شكو يا ستار؟ شو تسوين هنا؟ والله ما أسوي هيك. لك قعدت من النوم لقيت تبث، وين أروح بهالليل؟ انا سويت شحين تشينكوة صاير. لا لا والله، صباحي هيك قلت حلو الله، مكياجت وكان أنام. ريحة بصل بيك، لا تكذبين، وين سابحة؟ صباحي هيك ومشطت وشسورت ومكياجت وكان أنام، كنت خاف أحد يخطبني بالحلم. يا مطي، هذا يخطمك، هذا يخطمك. أسوي لعلش ما نريد بالحلم، واحد يقشم على روحه، هي حلم. ما اعتقد. ليش؟ هاي والله. ما اعتقد. بقى يمك العاد. ما اعتقد. لا، بقى يمك العاد، اتفرج على البث مالتك وبس. ما اعتقد، ما اعتقد واحد يقدر انه يخطفك، مستحيل. ليش؟ ايش بيه؟ ايش قال لك؟ شايفة القمر؟ ايه. لو تموتين ما تصيرين تشبهي. منو قال لك اريد اصير اشبه القمر؟ نعم نعم. طبعا انا القبلي داعشي اصلا، صدقني. نعم، لا تحكين على الولد، الولد انا شاقة وياه، تمام؟ لا تحكين على الولد. بس اقول لك الحقيقة، يعني انه اجى بالي احد انه هو يشبهه بالضبط، نسخة منه، انه هو صار ويا داعش. هذا الولد لا اعرفه اني، فهو يشبه نسخة منه، تقول هو بعد يجوز هو مو هو، ما اعرف. شكرا. عفوا، اهلا وسهلا. النوم النوم أثر عليك، صدق. لا والله ما مأثر عندي، بالعكس. غلطان، النوم أثر. ليش يأثر النوم مثلا؟ حركات. حركات؟ نمت ب12 وهسه قعدت قبل نص ساعة. بقى يعني النوم أثر عليك. ليش؟ سبحان الله. ليش؟ شنو بأثر؟ ما أدري صايرة شلون يعني أوصف لك. ايه وصف. مثل الأرنب. ليش أنا بقعد يعني؟ يقفز. يا أبوي.